ئەسسالام! كىتاب ئوقۇش مۇنبىرىنىڭ ئەزىز مۇشتەرىلىرى، ھۆرمەتلىك ھەدىلە، سىڭىللا، ئاكىلا، ئىنىلەر ۋە يەنە مۇنبىرىمىزگە يېڭىدىن قوشۇلغان ئەزىز قېرىنداشلار! ھەممىمىزنىڭ روزا ھېيتىمىزغا مۇبارەك بولسۇن! بۈگۈن 30 كۈنلۈك ئۇلۇغ رامىزان ئېيىنى ئۇزاتقان بايرام كۈنى. مەن ئۇلۇغ ئاللادىن بارلىق قېرىنداشلارغا ئامان-ئېسەنلىك، خاتىرجەملىك، سالامەتلىكلەر تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئاتا-ئانىلىرىدىن يىراقتا ئۆز كۈچىگە تايىنىپ، بىر تەرەپتىن ئىشلەپ، بىر تەرەپتىن ئوقۇۋاتقان بارلىق ياشلىرىمىزغا، يېڭىدىن پەرزەنتلىك بولغان ياش ئاتا-ئانىلارغا سەمىمىي سالاملار يوللايمەن. راست گېپىمنى ئېيتىشىم كېرەك، بۇ قېتىملىق روزا ھېيتتا قېرىنداشلارغا قانداق بىر ماقالە ئوقۇپ بەرسەم بولا دەپ بىراز ئىزدەندىم. ئەركىن ئابدۇللا ئۆزىنىڭ سەھرا دېگەن ناخشىسىدا، ياڭرىمايدۇ ھەيۋەت شەھەردە، يىللار ئۆتسە مۇقام ساداسى. ھېيت-بايراملار ئۆتەر ماتەمدەك، ئاڭلانمىغاچ ئۇيغۇر ناۋاسى، دەپ ئېيتىدۇ. شۇنداق، مۇھاجىرەتتە ھەر بىر قېتىم ھېيت-بايراملار بولغاندا، ۋەتىنىمىزنىڭ گۈزەل تاغ-دەريالىرىنى، خۇشچاقچاق، سەمىمىي ئىنسانلىرىنى، مېھرىبان ئاتا-ئانىلىرىمىزنى، ئەزىز دوستلىرىمىزنى سېغىنىپ، يۈرەكلىرىمىز يىغلايدۇ. لېكىن ئادەم نېمىگە كۆنمەيدۇ؟ كۆزلىرىمىزدىكى ياشلىرىمىزنى سۈرتۈۋېتىپ، قەددىمىزنى رۇسلاپ، ھاياتقا تەبەسسۇم قىلىشىمىز كېرەك. ئاخىرى مەن سىزگە قىزىمنىڭ بۇ خاتىرىسىدىن بىر نەچچە شېئىر ئوقۇپ بېرىشنى پىلانلىدىم. بۇ شېئىرلار ئارقىلىق سىلەرگە روزا ھېيتلىق ئىلھام ۋە شادلىقلار ئاتا قىلىشنى ئارزۇ قىلىمەن. قىزىمنىڭ بۇ خاتىرىسىنى بايقىغىنىمغا ئۇزۇن بولمىدى. بۇنىڭدا قىزىم 12-13 ياش ۋاقىتلىرىدا كۆچۈرۈپ يازغان نۇرغۇن شېئىرلار باركەن. بۇ شېئىرلارنىڭ كۆپ قىسمى مەن قىزىم كىچىك ۋاقتىدا يادلاتقۇزغان شېئىرلاردى. بۇ ھەقتە مېنىڭ يازغان بىر ماقالەم بار. مۇنبىرىمىزدە خالىغانلار ئاڭلىساڭلار بولىدۇ. بولۇپمۇ مەن ياش ئانىلارغا ئالاھىدە تەۋسىيە قىلىمەن. بىر ئاڭلاشقا ئەرزىيدۇ. يېقىندا بۇ ئەسىرىم ئىزدىنىش ژۇرنىلىنىڭ بۇ يىللىق بىرىنچى سانىغا بېسىلدى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن ئىزدىنىش ژۇرنىلىغا ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. خوش، بۈگۈن مەن بۇ خاتىرىدىن ئۈچ پارچە شېئىر ئوقۇپ بېرىشنى پىلانلىدىم. بىرى ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ باھار چىللايمەن. ئىككىنچىسى ئابدۇكېرىم خوجىنىڭ ھەيكەل. ئۈچىنچىسى تاھىر تالىپنىڭ سۇلايمان گۇۋاھ. ئەلۋەتتە، بۇنىڭدا يەنە نۇرغۇن ئېسىل شېئىرلار بار. كېيىن يەنە بىر پۇرسەت بولار، قايتا يەنە تولۇقلاپ ئوقۇپ بېرىدىغانغا. بۈگۈنكى بۇ شېئىرلارغا، ھازىر ئاڭلاۋاتقان بۇ مۇزىكىمۇ قىزىم ئىشلىگەن مۇزىكا. ھەر بىر شېئىرغا بىر مۇزىكىسىنى تاللاپ ئوقۇپ بەرمەكچى. ئالدى بىلەن باھار چىللايمەنگە بىر مۇزىكا تاللاي. باھار چىللايمەن. زېرىككەچ بۇ جانلار زىمىستاندىن، جانۇ جانىمدىن باھار چىللايمەن. تۈنلەر كېچىسى ھۇۋلىغان شىردەك، ئاھ پىغانىمدىن باھار چىللايمەن. نە تاقىتىم بار، نە سەۋرىم ئەمدى. قايناق بىر قازان يۈرىكىم ئەمدى. گويا بىر ۋولقان تىلىكىم ئەمدى. شۇ ۋولقانىمدىن باھار چىللايمەن. ئۆلۈمدىن ئارتۇق يىغلاپ ئولتۇرماق. مىراسمىدى بۇ ياشلار ئاققۇزماق؟ خائىنلار ئىشى باش ئېگىپ تۇرماق. پاك ۋىجدانىمدىن باھار چىللايمەن. شۇنى كۈيلەيمەن زىمىستاندىمۇ، تىلىم زەنجىردە باغلانغاندىمۇ، كۆكرەككە نەيزە قادالغاندىمۇ، ئىسسىق قېنىمدىن باھار چىللايمەن. ئۈمىدىم بۈگۈن خىيالدىن يۈكسەك، ئۈمىد باغىدا ئاچتى كۆپ چېچەك. خىيالدىن ئارتۇق تاشقىن بۇ تىلەك، كۈرەشچان تاڭدىن باھار چىللايمەن. باھار چىللايمەن، باھار چىللايمەن، خەلق بەختىگە بىر يار تىلەيمەن. ئارزۇيۇم باھار، ئۈمىدىم باھار، ئۇندىن ئۆزگىگە كۆڭۈل بۆلمەيمەن. باھار چىللايمەن، باھار چىللايمەن، خەلق مۇڭى شۇ، شۇنى كۈيلەيمەن. بوۋاممۇ ماڭا شۇنى ئۆگەتكەن، ئۇندىن باشقىنى نېچۈك سۆيەيمەن؟ باھار چىللايمەن تۈنلەر كېچىسى، مەيلى توزۇسۇن ئۆمرۈم غۇنچىسى. رازىمەن شۇنىڭدىن، قىلچە ئارمان يوق، بولالىسام مەن خەلق مۇڭچىسى. ئابدۇرېھىم ئۆتكۈر، 1947-يىلى، ئۈرۈمچى. خوش، مۇزىكىنى ئالماشتۇراي. ئەمدى ئابدۇكېرىم خوجىنىڭ ھەيكەل ناملىق شېئىرىنى دېكلاماتسىيە قىلىپ بېرەي. ھەيكەل. بىر ھەيكەل تۇرۇپتۇ باغدا تىك تەنھا. ئۈستىدە يېپىنچاق، قولىدا ياراق. توناتتىم مەن ئۇنى، تونالمىدى ئۇ. چۈنكى ئۇ ئېگىزدە، مەن پەستە بىراق. ئۇچراشقان ئىدۇق بىز پادا باققاندا. دەل مۇشۇ مەيداندا كېرىپ كەڭ قۇچاق. بۈگۈن ئۆتۈپتۇ تۆرگە بىر ئۆزى. مەن پەستە قاپتىمەن چاققاندا ياڭاق. ئايرىلماس قوشماقمىز دېگىنى قېنى؟ ئەجەبا ئۇنتقاق بوپ قالدى قانداق؟ مىڭ ئەپسۇس ئىچىدە تۇرىمەن ئويدا. كۆزۈمدىن ئوت يېنىپ، دىلىمدا پىراق. ئابدۇكېرىم خوجا. خوش. ئاخىرقى شېئىر، سۇلايمان بوۋا. سۇلايمان بوۋا. مېھمان كەلدى، دېدى بالىلار. خوش كېلىپسىز، دېدىم مەنمۇ ھەم. داستىخاننى كەڭ سالدىم ئاڭا، ئەھۋال سوراپ يەنە دەممۇ دەم. چۈشۈرمىدىم تۆردىن ھېچقاچان، ھەم يېگۈزدۈم تويۇپ يانغۇچە. باغ-ۋاراندا ئويناتتىم، كۈتتۈم، ئۇ يايرىدى كۆڭلى قانغىچە. قورساق سېلىپ سەمرىپمۇ كەتتى، پولۇ گۆش يەپ بىزنىڭلىگەندىن. لېكىن مېھمان تەۋرىمەس يەنە، ئېغىز ئاچماس قايتىش دېگەندىن. ئويلاپ قالدىم، قانداق مېھمان بۇ؟ كۆرمىگەنمەن كەتمەس مېھماننى. بۇ مېھماننىڭ خۇلقى مىجەزى ھەيران قىلدى ھەممە تۇغقاننى. كېيىن ئۇقسام، ئاكام ئىكەن ئۇ. دادام تاپقان ھەجگە چىققاندا. قۇچاقلاشتۇق قايتىدىن ئۇزاق، ئېچىلمىغان سىرنى ئۇققاندا. ئۆگەي ئانام يوللاپتۇ ئۇنى، ئاتاڭ قايتقان يولدا چاققىن دەپ. ئابى زەمزەم ئېلىپ كوزىغا، ئىنىلەرنىڭ ئۆيىنى تاپقىن دەپ. ئۇمۇ تۆردىن چۈشمىدى كېيىن، مەن يەتكۈزدۈم تۇغقانچىلىقنى. تاپا قىلسا غىڭ-پىڭ قىلمىدىم، سىر تۇتمىدىم بىر تال تېرىقنى. مانا ھازىر مەن ئاڭا مېھمان، قورۇنىمەن ئۆز ئۆيۈمدىمۇ. ئۇنىڭ ئەجرى كۆكتەك بىلىنەر، ھەتتا ئىچكەن چاي سۈيۈمدىمۇ. گاھ پارسى، گاھى ئەرەبى، سۆزلەيدۇ ئۇ، كۆندۈم مەنمۇ ھەم. ئەقىل ئۇنىڭ پۇت-قول مېنىڭدىن، خوش-خوش دەيمەن ئاڭا دەممۇدەم. مەن مۇشۇنداق ئەۋلاد ئىكەنمەن. كۆڭلۈممۇ ئاق، بوينۇممۇ يۇمشاق. ئىشەنمىسەڭ، سۇلايمان گۇۋاھ. قۇشلارغىمۇ بولىمەن قونداق. خوش. بۇ ئۈچ شېئىرنىڭ بىرسى بىر-بىرىدىن شۇنداق كۈچلۈك يېزىلغان، بىزگە ناھايىتى كۆپ ساۋاق بېرىدىغان شېئىرلار. سۇلايمان گۇۋاھنى ئوقۇغان ۋاقتىمدا ئۆيگە مېھمان كەلسە، نۇرىيە خېنىم نېمانچە قەھرى-غەزەپ بىلەن بۇ شېئىرنى ئوقۇغاندۇ دەپ قالماڭ. ئۆيگە كەلگەن مېھماننىڭ كىملىكىنى ئۇنتۇپ قالمايلى. ماقۇل. روزى ھېيتىڭىزنى خۇشال-خۇرام، ياخشى ئۆتكۈزۈشىڭىزنى چىن دىلىمدىن تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە دادامنىڭ، ئۈرۈمچىدىكى بارلىق قېرىنداشلىرىمنىڭ، سىلەرنىڭ قېرىنداشلىرىڭلارنىڭ، ۋەتەندىكى ھەر بىر ئۇرۇق-تۇغقانلىرىمىز، دوست-يارەنلىرىمىز، خەلقىمىزنىڭ روزى ھېيتنى ئامان-ئېسەن ئۆتكۈزۈشىنى چىن دىلىمدىن تىلەيمەن. ماقۇل ئەمىسە، ئامان بولۇڭ. كېلەر قېتىملىق ئاڭلىتىشىمىزدا كۆرۈشەيلى. خوش.